اهڙن ڪمن جي ڪري ته هن جو نالو کڙپيل پيو. سومر تنهنجي اها ڳالهه صحيح آهي، پر مون کي اهو ٻڌايو ته پوء مجيري ۽ کڙپيل جو ٺاهه ڪيئن ٿيو؟ بابا هي چار ڏينهن مون وٽ ٻڌل هيو. مان هن مان هٿ ئي نه پيو ڪڍان. پر جڏهن سانجهيء ڌاري هن جي گهر واري مون وٽ آئي نه بابا مان مجبور ٿي پيس. هاڻي نياڻيء کي رات جو ڪيئن موٽايان؟ ان جي ڪري هن ڪميڻي مان مون هٿ ڪڍيو. آفيسر، اصل ۾ مون کي بگي تي شوق هو. شاهي سواري آ، سو شوق پورو ٿيو. گهر جو گذر به ڏاڍو سٺو ٿو هلي. رات ڏينهن مجيري کي دعائون ڪندو آهيان. ڇا ٻڌي؟ اها ڳالهه اها آهي، ٻڪريون ته وڃايم، ڀلا دعائون ته کٽيم نه. بابا هاڻي گهڻين دعائن جو آسرو نه ڪجو، اسان گهڻيون دعائون ڪري چڪا آهيون. هاڻي اهو ٽانگو کپائي سوزڪي وٺ. توبهه ڪر آفيسر، توبهه ڪر، جيڪا اسان مجيري جي پٽ پٽ جي حالت ٿا ڏسون. مان ته ڇا، پر اسان جون ست پيڙهيون به ڪنهن مشين واري شيء ۾ هٿ نه وجهنديون. هاڻي جڏهن مجيريء جو وارو آيو ته ننڊ ٿي اچي. مجيري جا پول سڀاڻي پڌرا ڪنداسين. ڇا ٻڌو، اچو ته هاڻي هلون. هلو، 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 هلو. مجيري مان صبح جو شهر ويندس. ليٽر آيو آهي. ڏسي اچان ته آيو آهي يا نه. آفيس جو ٽيم شام تائين آهي، پوء مان موٽي ايندس. بابا ڳالهه اها آهي ته پير جو نياپو آيو آ، مان اسر جو اوڏهين هليو ويندس. بابا اوڏهين وارياسو پنڌ آ، تنهنڪري مان گاڏي تي ڪونه ويندس. پنڌ ويندس پنڌ. باقي مان ڇوڪرن کي چئي ٿو ڇڏيان، توکي ناشتو به آڻي ڏيندا ۽ تنهنجي گاڏي به توکي ڪڍي ڏيندا. ٺيڪ آهي، توهان منهنجي ڦٽڦٽي ڪاهي وڃو ته پوء مان توهان جي گاڏي تي ويندس. نه نه مان پنڌ نڪري ويندس. توهان هاڻي آرام ڪيو. صبح جو توهان جي حاضري لاء لولو پهچي ويندو. ٺيڪ آهي، مالڪ ڀلائي ڪندو. سڀاڻي شام گڏ آهيون. لولا، چمپل کي ٺاهه ته مان اٿان. هن ڇوري به مون کي ساڙي ڇڏيو. اچو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.